اس تازہ خبروں دینا ہم چھ پاک فوج کے دا لیفٹیننٹ جنرل تکر اوریانی او تبادلے شوی دا ایس پی آر تر مخا پینزے لیفٹیننٹ جنرل تکر اوریانی او تبادلے شوی فوج تعلقات عامہ ادارے آئی ایس پی آر ترمخہ پاک فوج کی دا پنجر لیفٹیننٹ جنرل تقرریانی او تبادلے کلی شوی دی دا ایس پی آر ترمخہ لیفٹیننٹ جنرل پیز حمید ڈی جی آئی ایس آئی او لیفٹیننٹ جنرل آسی منیر کور کمانڈر گجرانوالا تعینات کلی شوی دی دا پاک فوج تعلقات عامہ ادارے ترمخہ لیفٹیننٹ جنرل عامر عباسی دا جی ایچ کیو کوارٹر ماسٹر جنرل او لیفٹیننٹ جنرل معظم اعجاز دا جی ایچ کیو انجینئر ان چیف مقرر کلی شوی دی دا ایس پی آر ترمخہ لیفٹیننٹ جنرل ساحر شمشاد مرزا جی ایچ کیو کے ایڈجوٹیننٹ جنرل تعینات کلی شوی دی